ئے۔ سلامت بات۔ اشرف کیچی ڈی جی تعلق چا کیچ آئیں۔ او ہمے وڑا من گپا اتاں کہ ہر ڈپارٹمنٹ وتی کاراں، تعلیم، ایجوکیشن بہ بی یا صحت بہ بی یا درو بہ بی، تو سوشل ویلفیئر حوالہ ما زانگ لوٹیں۔ اشرف صاحب کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کار و ذمہ واری چیاں و تو آئی دائرہ چی و مئے شرف در سرپدی دے۔ زاہد صاحب، باز باز تئی مہربانی، تو مارا ادا لوٹت۔ ہاں۔ اور مئے واسطہ باز ایک اعزاز ہے، ایک وشی ہے۔ جی۔ اور ما لوٹاں کہ ما وتی سوشل ویلفیئر ڈپارٹمنٹ حوالہ مہلوک مردمانا سرپدی ما بدیاں کہ مئے ڈپارٹمنٹ کہ استیں مختلفیں سیکٹراں کار کنگا ایں۔ آئی تا جنیں آدم آئی واسطہ ما آئی ءَ بلکیں گوشاں کہ ساری تر ما آئی ءَ را کہ استیں چہ بکناں، پرچا کہ جنیں آدم مات، جنیں آدم گوہاریں، جنیں آدم مئے چکیں۔ آئی ءَ کہ استیں، اگر آ کہ استیں تعلیم یافتہ بی، آ ہنرمند بی، آ کہ استیں درائیں خاندان ءِ، درائیں وتی چاگرد ءِ یک ذمہ داری زرتگاں۔ ہمے حوالہ ءَ مئے سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ءَ کہ استیں مختلفیں تقریباً 39 ڈسٹرکٹ ءَ آ کہ استیں مئے دفتر کہ استاں، آودا آنی کہ استیں ٹریننگ سینٹر کہ استیں پچ کتگاں۔ آودا باقاعدہ کار بوگا ایں، اودا یہ آنی واسطہ کہ استیں ہما علاقہ ءِ ہما کہ ٹریڈ ایں، ہما کہ علاقہ ءِ ضرورت ایں، ہما مطابق ءَ آئی واسطہ ما کہ استیں مختلفیں جاگہاں ٹریڈ سینٹر پچ کتگاں۔ اودا جنیں آدم، اودا کہ استیں گونڈیں جنکو بیچارہ، ہمے کہ گونڈو اسکول ءَ کہ فارغ باں، آنی واسطہ ٹائم ٹو ٹائم ما مختلف پروجیکٹ آورتگاں، آہاں کہ استیں کار سکھارنے کے واسطہ ما لوٹاں کہ آ کار بہ سکاں، دیما آؤکیں روچاں وتی زندگی ءَ یک شریں وڑے ءَ گوازینت بکناں۔ باز جوانیں چیزے کہ ادا نیزگاری ہست، غریبی ہستیں، پدمنتگی ہستیں، زالبولانی دیمروئی ہستیں، تو لازم ادارہ انت توکا کارست پہ ساری گپ جک ریڈیو اسٹیشن ءِ میڈم صدیقہ خان ءِ جہد انت کہ مروچی پروگرام دیما روگا بوگا۔ تو ہمے وڑا ادارہانی سربراہ بی یا آہانی واکدار باں، تو آ مختلفیں رنگا وتی جدوجہد ءَ کناں۔ ہمے وسائل کہ ہما ادارہ توکا ہستاں، آہاں کارمرز کناں پہ آیدہ مہلوک واسطہ۔ تو اے یک جوانیں چیزے کہ ایشی حوالہ کار بوگا ایں او اے حوالہ۔ تو اشرف صاحب، انچو کہ مجموعی طورا کار تو بوگا ایں، سماجی حوالہ شما کنگا اے، او فنڈنگ ءِ حوالہ اگاں بگوشیں، آئی ءِ چہ وڑیں صورتحال ءِ سرکاری سطح ءَ او شمارا انٹرنیشنل ادارہ ءِ نیمگا کمک کی چیزے رسگا یا چہ کوآرڈینیشن بوگا ایں، تو اے اشتراک اگاں استیں مجموعی طور میں سرپد بیا۔ بالکل، مئے کرا کہ استیں یک ادارہ سے جاپان پروجیکٹ جائیکا کہ استیں، جائیکا مئے ہما گونڈواناں کہ استیں وانینگ ءِ واسطہ یک پروگرام مئے کرا کہ استیں، آ لٹریسی نان فارمل ایجوکیشن، ہما گونڈو کہ اسکول ءَ چہ آؤٹ ایں، آ وانت نہ کتگی، آ 5 سال ءَ چہ برز آئی عمر ایں، آئی ءَ گرگ وانینگ مئے ذمہ داری ایں۔ آ جاپان ءِ کسے ذمہ داری ءَ گوں، جاپان ءِ مدد ءَ گوں، آ مئے گوما کسے گون یک جاگہ۔ اور ایشی چہ علاوہ باقی کسے ہما کہ لوکل این جی اوز استاں، آ کسے ہم مئے گوما کسے مختلف جاگہاں کسے کار کنگا ہاں۔ گونڈواناں مختلفیں جاگہاں کسے اویئرنس ہما سمجھائینگ اور آ کسے انو لیٹسٹ یک شریں چیزے مئے بوگا ایں، یوتھ کسے اسکل ڈیولپمنٹ پروگرام وزیر اعظم کہ ہستیں، آئی ءَ باقاعدہ مئے سوشل ویلفیئر ہیومن رائٹس کہ ہستیں، ایشی میزبانی کنگا ایں۔ آ کسے ہمے گونڈواناں کسے سمجھائینت کنگا ایں کہ تو چہ وڑا کسے ایز اے کسے ٹرینی کسے تو مئے کرا چہ زورے، ما آناں کسے 3 ماہ ٹریننگ دینت باقاعدہ۔ آ وتی کسے ہما ادارہ کہ روگ لوٹی، یا دفتری آئی باندر چہ نوکری بی، آ بزانت کار بزانت بسی کے۔ اے کسے مئے گوما کسے پرائم منسٹر پروگرام گوما یک شریں پروگرام یک جاگہ ما کنگا ہاں۔ باز جوان۔